عبد الجزء سلطان هاي حادق يكون دقيق صار يصير اللصق of course يجوا الله يقتل الله فيلم انتايدي تجوي كوبك عبزي بيكم زلي يتفلتر نابزي وارزون يو مالتي تقرأ officially so now متى يكال فنافت حدا زمز آخايجن مسابي أحمد كسرح الله ويتناتي مسابي أحمد كسرح الله وكبل كله أبي فتيو إذا ما تعصب خويني كنا أبي فاشستي تعال سبيو أسار سبيو منهم حتى يقولون جن مسابي مستحالة لك قرصري كتفاكاي تسعيرهم يوم بدوي بريتيريا والفريمة بقى ما قالك عتنيري كنا وزنا ويك زي سلزخونا ينبرش تقايمة أنا تناي بريتيريا وعلي حادي جنيا ينتجرايز شتي لا يا تفضل تلهم تدمس نسوان تديركم نقول لنا عفارن خير كلون نمن تايهم نعرف تجرايز يتحزي لتماجيته نسوم جن شوا ويد ما تصابنا يمكوز صار دليت سلزنورم عرف تجراي بزح يكون نقدر وسيلكم إيش كون يقولون أما عرف تجراي سلست تحزنا لنا شو أنا كنا متصح خمك على سنتك أمولنا خير كراش غيرنا ما تصارنا هنا أكسرنا أيو سلز بزي عن صار كريه كله أبي فاشست مخانير ردنا الله استسعرنا له مجدي خلينا ندقم تزي كوينا سلست تزحشة مست 8% تزوج تجراي زت فا خنايلو ببلان زرق تجراي كتقفل لو زرق تجراي كيتقفل إيرتراونت كأن ببيخلني له زأمن شعبية كوينكا نأبي كام كلاس مستيني بوليتيكا سلطانين حدا جاي يوميلو زت فأنا أبي كوينكا جارانتي بمهاب نسلطانو حدا جا كم زي كنا بمرقاز جزءاتنا كملس بمقبار كابود ما تجراي عم تبدأ تتكلم تخوينات صنحلو خال أوتو ملاي إندبندنس يكون قالوا يكونوا زبلو بحقن تزخلو زحشة يزبل منف لزلنيكم زول زبلو سلزي كاب خل التسياطون استزحشة سيدان نايم مراس خيجيو نبر بناتي منات كلهم خد اللو ميل إذا أمن نجمع شعب يكوك على ويل إذا أمن كابير تخنق على اللو ودن فريند اللي زخنا حيلم إرتراك اللو برجع محمد رسول الله وادي برس الله كابي سايس يحش على اللي أمن سلازين السم استوى هذا قال سخنا وأبي يختقبر يخاب سلام أو سيخون دخل سلام أو زي يخون بحمس أونه سلز بوليتيكا أكوردين اللي أخذ صوت سلكا أبين رئيس صوت سلوا هو حد جاي سلز ولا مس سايس عارفه شافلي قلنا يكون عنده دميرو دن عامس شافلي أنا من يزور الله سايا أبي سايس وين شعبي يعني متفق سي زس عوتاز إخات قلوبت وزلك تشيز مالتي politics سلز بزعيني سلز درا أخوي بفلايد ما بتقرأ حزي وش تعو حد النتيلا وش تعو حد النتبزي بلو أو كل التبصر استتمقاقيل تجمعميعو هو حاتنا بعلو أبصر استمر مع تتمقاقيل وزل الله خناتات وجير كخت سقيت خلن يترف ده وجس ولا بسلام من جس ما جدول خنك على سين خلن زيوني تساين زل بتقرأيو سلز زي مس زل ناو كينات مس شعبية تدمرك أنصار أبي مستسلف قدعات برتقم يقولون كابزبل ما بقسي أزر يزلهم سلزه هزب التجري لأنه وقع دليل مكياس نات كابا نجارنا زي كم زي أنا تكسلت شو ناكو أبزي أب تيك توك أب تتجرواي كستاي يبلون ديو سوليشن زبال مالت مرجتي زبال يبلون أب كله يرجع سبكو أبي جبننياو إرترا جبننيا تجري أب ما أكل الله أنت هيكم تدليو هاجر ديكم تدليو كل اللي كم تدري مستوب يا بسلام كتنب أي فلت أنا كوت أي نصرنا تتجرأي دليت أنت كم زكونة زفلت سبزر لي مثلا برهدنش إثيوبيا يكون زدلي سب تابرته كوفي زبلا مريت كوفا بيلو مينيشان بوليسن يزو ستلتيلو نمنجستي جزء مالتيو أنت يتكون على زيا تتأيّك إنت كايهتت نديو تفيدرال منجست نتبي اللي في مكنيات تجبر شو تحطوا مالتيو كم إثيوبيا كم غوراغي كم دبوب حزبوش كم كله كم أورومو مسلكات هاتت مسلي تنفي جيلكا مسلكات هاتت تامسرا كوفا بالكا مالتيو أنا براتي زكا وت إن هرتبل كوينكا ناي سيراليون الدليو أبكرميكا زل ويناي كونغو الدليو زلوا أبكرميكا كونغو سالا رواندا أكم فتيرو M23 زبال توتسيو هنا بقى تريت عندنا يوم سنتنا عليتنا إنا أب كونغو إنا نبر درجة شموت 10 مليون يوم بقى تأتيكنا إنا نبر زي تريتري ناتنا أبزي مكابرنا يلو أبزي مسيو ناي كونغو ناي كينشاسا منجست أنا كابيرو ترايو كنبر يلوم أو تيوم واباري رومو ريسورس لهم ينبرو يمزلو هاجر جنا يكونوا أنت حكم تدلو تجارو أنا جراكو زاتوني برهدنيش إثيوبيا تكوين كبرت كوف غيركا تأتو
نت تمصو نت مستود سجنا زلو ناين ጌታቸው بارتي نو تمصو تشاو سمرت تمصو توكل تግራይ كم هاجرا مالتيو زي تاريخ አለኒ ወያኔ ዶ ገለዶ ከምዚ ገርናዶ ተሸንጤርናዶ እንደርተብል ኮይንካ አማራጽ መትከል ሂስካ ምስል ላፍጥራ ከምት M23 ናይ ኮንጎ ወይ ናይ ሴራሊዮን ዘለው ጡቃት ሰለስተ ገሚኦም ዝነብሩ ሃደዩ መንግስት ዝከውን ናይ ፌደራል መንግስት ሃዘ ከም ኢትዮጵያ ኣብ ኮንጎ ሃደ መንግስት ይዘለው ኣብ ሴራሊዮን ሃደ መንግስት ይዘለው ኣብ ላይቤሪያ ከሙ ነይሩ እዚያ ዘላ ቻንስ ካሊኮ የላን ኮ ዝገር መካበረ ማለት እዚያ ፕላኔት ጸቢብ ያን ፈልጣይና መቸማብ ትግራይ ፍሉይ ሐዲሽ ተአምር ክፍጠር አይከል ንገበይ ዝባሃል ጋንጊስተር ይዘለው ምሽ ታንክን ገለን ይዞ በቃ እዚያ እኮ ያዘላ ዛ ኦፊሰራት ዝነበሩ ከሙ አይነ ሰባቱም ዘሸግሩ ዝገር መካበረ አሙሉ ዓለም እዚህ ኦፊሰር ዝነበረ ጀነራል ገለ ዝነበረ አሚጹ በቃ አገሩ ይዝብትን ዝገር መካ ከምታ ትግራይ ዝገበሩዋ ኢትዮጵያ ማለት እዩ እዚህ አሳፍልጡና ነው ምሳኩም ክንስለፍ ተዘይ ኮይኑ ነሻዕቢያ ነጥፎ ነአማራን ንጭፍልቆ ከምዚ ዘለ ካበይ ከመጽዩ እዚ ኩሉ አቅም ነሻዕቢያ ጨፍሊካ ህግደፍ ዘአክል ካብ ሃደገዛ ካብ ሃሙሽተ ወታደር ዝገበረ ሰባይ እስከተጥፎ ሪሊ መቀለዲ ዲዩ ህዝብ ትግራይ እንታይ መልከተና ብዛባ ኤርትራ አይ መልከተናን ሰላም ፍትህ ስጋብ ንረክብ አቡ ኢዱ ጥራ ይሃዘልና ምስ ኢትዮጵያ ኮይና ኢትዮጵያውያን ኮይና ናሙን ከይድ ተኮይኖ ኢትዮጵያን ይካትከው ሚኒሻ ገለ ወታደር ቲዲኤፍ ገለት ብሎ ቲዲኤፍ ስባል ሽም ያለን እኮ ሰራዊት ትግራይ ማለት እኮ ማለት ቲዲኤፍ አብሪቬሽኑ እንታይ ማለት እዩ ዲፌንስ ፎርስ አሎ አባለም አበከልተ ዲፌንስ እጡቅ አማጺ ማለት እዩ እሱ የለን ተልኩም አብታ መከላከያ አቲኩም ኢትዮጵያዊ ኮይንኩም ትግራይ ፖሊስ ክልል ትከውን ማለት እዩ በረህድንች ተህዝቡን ያአረፍ ማለት እዩ ፋይናሊ ኩናት ግን ማአት ከውን ዝገር መካበረ ሄኮ ዘይራ ታክራት አብያት መጽ ነኤርትራ ኮገኢሉ ብልጽግና ከመጸልካዩ ታንክታቱ አሰልፉ ማለት እዩ ጉግማንጉ ሂዙርካ ከመጽዩ እዚያስ ተአኪብካ ውሳኔ ካተህልፍ እንታይ ናበይና አንፈትና ናበይ የለን እኮ እዚ እኮ በረሄ ወላ ደብረ ጽዮን አይፈልጦ ወላ ዓለም ገብረዋዳ አይፈልጦ ኣብ ትግራይ ዘለው ፍለይ ዝፈልጡልካ ነገር የለን ጥራይታ ጋንጊስተር አሰልጢኖም ዘለው ታ ወንበሮም ዘህሉ ዝመጸተ ወንበሮም አይስሉ ወንበራቸውን አያጡም የሚገርም በረሄ የመጣው ይመጣ ያሰለጠኑት ሰራዊት ወንበራቸውን ይጠብቅላቸዋል የትግራይ ህዝብን ፍላጎት የሚያስፈጽም ሰራዊት ሳይሆን የሚሰሩት ወንበራቸውን ምርጥ ጋንጊስተር ሆነዋል በረሄ ጽድት ያሉ ይሄ አፍሪካ ውስጥ ያሉ ጋንጊስተሮች አሉ አይደል ለቀጥት ያሉ አትሊስት ስምረት የሚሉት አቋሙ ይታወቃል ኢትዮጵያኒስት ሆኗል ገባህ ታላቋን ኢትዮጵያን ይፈጥር ካብይ ጋር የተስማማ ነው በቃ ውስጥ እንግባ የምን ወያኔ ነኝ ምንም መጨፈር ነው ካልሆነ የጻድቃን ኪስ ውስጥ ግቡ ተሰብሰቡና ጻድቃን ደግሞ ይታወቃል የስምረት ዓላማ ታላቋን ኢትዮጵያ መፍጠር ነው እስከነ ባህሯ ማለት ነው ሁለት አማራጭ አለ 10 አማራጭ የለም እና አሁን የሚኪን ሰሰሙ ግራን የገባች ሻቢያን ማጥፋት ይፈልጋል ከዛ ትግራይ ላይ ደግሞ መንግስት አላልኩም በቃ ትግራይ ሻቢያ ተከበር በቃ ሻቢያ ምስተከበር ምሳት ከበር ሲከተለው ኦሮሞን ሰሳይ ኮነ ኢትዮጵያ ተከተለ نحن حنساب I don't know ካበይና አንግል ኮይን ካም ተሐት ዘለኸን ተጋሩ አይርደእንና ተጋሩ ጉዳይ ተጋሩ ይዝምልከት ይመስለኝ ምክንያቱ ካብ ኤርትራ ደኻት ብገስ ካብ ብልጽግና ደኻት ብገስ አይፈልጥን I don't care ኢትዮጵያ ኮይን ካን ተቀሪብካ I don't mind በመሰረቱ ናይ ትግራይ ምርጫን ተጋሩ ምልከት ማንንም በቲ ኮይኑ ዘምጾ የለን ኢትዮጵያ በሓንቲ እግራ ጥጠው ዝበለት ዓዲያ ኣብዘ ይላትሉ ኢትዮጵያ ዝበለት ካኹን ዝባል ነገር የለን ኢትዮጵያ ትባል ዘላን ትግራይን ኦሮሞን አምሓራ ሪፋምበር ትግራይ ዘይላትሉ በሰለስተ በخلተ እግሪ ኢትዮጵያ በአንድ እግሯ አልቆመችም ካልክ ሞት አይቀርል እሳት ውስጥ የምትከተው ልጅ አለ ታዲያ እሱ እኮ ነው ጉልበት እኮ ነው ኢትዮጵያ አቀባለኛ ገንዘብ አለ ቆይ ለናግረኝ ደም ይገባኛል ለዛም ነው ከአብይ ጋር መሰራት አለበት ነፍሴ አብይ ጋር መሰራት አለበት ይያልኩ ያለው የምትፎክር ከሆነ አልፈረስኩም ብላ ስትመጣ የምትዋጋለህ ጦርነት አንፈልግም ካልክ ኢትዮጵያ አልፈረሰ ላንተ ኢትዮጵያ ምንድነው እስኪ ዲፋይን አድርግልኝ ወንድሜ እኔ እኮ በምችለው አቅም ነግሬ ኢትዮጵያ ማለት ምንድነው አማርኛ ስላልገባህ ነው እንጂ አስረድቼ ነበር እኮ ኢትዮጵያ አስወራው አንዴ አስያጂ ስርዓት ያጂ ኢትዮጵያ መንግስት አላት የማይነቃነቅ መንግስት በጣም ይጠብቃል ጨብጥ ያስቀባጭ ኢትዮጵያ ማለት ምንድነው አቋም የለህ ምን የለህ
ምንድን ነው ግን የተማረከ ወታደር ነው ወይስ ታዩ? አይተረዳም። ኢትዮጵያ ለሱ ኢትዮጵያ ማለት ቤተ መንግስት ነው። ደግሞ ሁሉ ቦታ ላይ ነው የሚረግጠው። አብይ አህመድ ኪስ ውስጥ ግቡና ድንቃይ ባህር ያላት ኢትዮጵያ ፍጠሩ። ዳትስ ዋት አይ ሰይድ። ሻዕቢያ ደምሶ ነው አይደለ? ወይም ሻዕቢያን አሸንፎ ነው ቀይ ባህር ሊይዝ የሚችለው። አነዝ በልኩን ታዩ ሳቢ ይፈስሞ ሞዴሬተር ሰጥተሽ እኔን ታስወርጅኛለሽ። ስርዓት አድርግና መጀመሪያ መነጋገር ካስፈለገ ቆይ አንዴ። ልጁ ፖለቲካ ነው የሚያወራው። ወደ ምርኮኛ ገብቷል። ችግር የለም እቀበልሃለሁ። በእድሜም ትንሽ ተፈጠው በእናትህ አትረብሽ፣ በእናትህ አስወራው አትረብሽ። እስኪ እኔ አንተ አነጋገርህ ነው እንደዚህ በቃ አንተ ጋር ሲጀመር አያወራም። በቃ ወይ ማለት ገብቶኛል። ሌላ ስድብ እንዳታስገቢ። ስርዓት አይኖርሽም እንደ አንቺ። እኔ እኮ በልጥሻለሁ እየጠየኩ አትረብሽ። አልገባኝም። እከላከልለታለሁ። እሱ አደልት ነው እኮ ራሱን ችሎ ፖለቲከኛ ነው። እየተከራከርሽለት ነው ለሱ። እኔ ከሱ ማወቅ የምፈልገው ነገር ስላለ ነው። ኢትዮጵያ ነው የሳብኩት እዚህ ቤት በሪስፔክት ነው የሚያወራው። እባክሽ ሚውት አድርጊልኝ ፕሊዝ። እና አመት እኮ አላወራም። ይኸውልህ እኔ ይሄን የኔ ኦፒኒየን ነው። አንተ ትነግረናለህ። ኢትዮጵያ ያለችው አፍሪካ ውስጥ ነው። አንድ የአፍሪካ ሀገር ነች። አንዴ ደርግ በሆነ አጋጣሚ ተገርስሷል፣ በትጥቅ ትግል ማለት ነው። ብዙም ሀገር እንደዛ ይሆናል። አሁን የምናየው ሴናሪዮ መገመት ይቻላል። እኔ እያየሁት ያለሁት ልክ እንደ ለምሳሌ ኮንጎ 100 ሚሊዮን ናቸው እንደ ኢትዮጵያ። ይሄ M23 የሚባል ታጣቂ አስቸግሯቸዋል። ከሩዋንዳ ጋር ሆኖ አሁን መሬት ይዤ በቃ እዚህ ነው የምቀበለው፣ እኔ ቱትሲ ነኝ፣ የዘር ማጥፋት ተፈጽሞብኛል ብሎ ድርቅ ብሎ ቁጭ ብሏል። ታንክ አለው፣ መድፍ አለው። ጀነራሎች ናቸው። የኪንሻሳ የዋና ከተማ የነበሩ ጀነራሎች ነው የሚመሩት ጦርነቱን፣ ይታወቃል። እሱን አንድ እነ ትራምፕ እጃቸው አለበት፣ ሪሶርስ እያወጡ ነው። አንድ ያየ ነው አለ ትግራይ ይሄ ሪሶርስ አለው አያናቅም። መንግስት ግን አለ፣ የኮንጎ መንግስት። ሴንተር አፍሪካ ዘሴም ነው። ሁለት መንግስት አለ። አፍሪካ ህብረት የሚያውቀው ዓለም የሚያውቀው ግን ዋናው መንግስት ነው። መሀል ከተማ አቅም ይኑሮ አይኑሮ ኢቨን ካፒታል ሲቲ ውስጥ የማይቆጣጠረው ከተማ አለ፣ ግን መንግስት ነው። ከሩሲያ ዋግነር አምጥቶ ራሱን እያስጠበቀ ዲፕሎማት ያለው መንግስት እሱ ነው። የኢትዮጵያ መንግስት ግን ከኮንጎም ከሴራሊዮንም መንግስት የተሻለ እኔ እስከማውቀው ድረስ አሁን የተሻለ አቅምና ገንዘብ አለው፣ ድጋፍ አለው። ይሄም መንግስት ደካማ ነው የምትል ከሆነ እኔ ትግራዋይ ነኝ፣ እኔ ታሪክ አለኝ፣ አነ ወያኔ የምትል ከሆነ አሁንም ናግጠመኝ ነው የሚልህ። ወይ አንተን ቆርጥሜ ያለህ ነው ኦሮሞ 20 ዓመት ነው 30 ዓመት ነው እገዛለሁ፣ የምታስቸግሩት እናንተ ናችሁ ብሏል። ይሄ እኔ የምውለው ከብልጽግናዎች ጋር ነው። ይቅርታ አድርግልኝ፣ እኔ 4 ዓመቴ ነው ፍሬንድ። ሌሎች እኮ ያውቃሉ። ይቅርታ አድርግልኝ እና አውቀው ነው ዝም ያለህ። እነ በርሄም ሳባም ያውቃሉ። ምንድን ነው አላማችሁ? ነው ተጋሩ አሁን መዋጋት ነው ከዚህ መንግስት ጋር እስከ መጨረሻው ማለት የአውቶኖሚ ጥያቄ ነው የምጠይቁት። ከዛ የሆነ ድንበር ሰርተህ አንተ ቅድም እንዳልከው ምዕራብ ትግራይን ደቡብ ትግራይን ይዘህ የትግራይን ቦታ ይዘህ ሰራዊት አስቀምጠህ መቀጠል ነው የሚፈለገው ወይስ ኢትዮጵያዊ መሆን ነው የሚፈልገው? ነው አልገባኝም። መንግስት ማፍረስ እንደሆነ ልመልስልህ። ጥሩ ኢትዮጵያዊ መሆን ነው ላልከው ከትግራይ በላይ ኢትዮጵያዊ ሊኖር አይችልም። ማንም አከፋፋይ፣ ማንም ኢትዮጵያዊነት ሰጪ አይደለም በዚህ ሰዓት። አንተም ልትል አትችልም። ስለዚህ እኩል ኢትዮጵያውያን ነን። ኦኬ፣ ምናልባትም ከኢትዮጵያዊ በላይ ለኢትዮጵያ ዋጋ የከፈለ ነው ትግራዋይ። ኢትዮጵያ እንድትሆን አንደር ኮሎኒ እንዳትኖር ከ18 ጦርነት በላይ 11 ሀገራት የተከላከለው ከአድዋ በስተቀር አድዋም ያው በዋናነት 6 ወር ሙሉ የታገለው የትግራይ ህዝብ ነው። በ7ኛው ወር ወይም በ6ኛው ወር የኢትዮጵያ ሰራዊት መጥቶ አግዟል። ያም ቢሆን ተጋሩ ለሁለት የከፈለ ኤርትራ የምትባል ሀገር የፈጠረ ታሪካዊ ስህተት ነው የተፈጠረው። ስለዚህ ኢትዮጵያ ከትግራይ ውጭ ኢትዮጵያ የለችም። ስለዚህ ኢትዮጵያ ነው የምትሆኑት ምንድን ነው የሚባል ነገር ቅራቁንባችሁን ተዉት። ኢትዮጵያ መሆን ከሌለባት ልትበተን እንጂ ትግራይ ትቷት። ቆይ ልነግርህ ነው። ቆይ የኢትዮጵያ ጣፋንታ የሚሆነው ትግራይ ከሌለ ትረስት ሚ ዩጎዝላቪያ ነው። አማራና ኦሮሞ አንድ ላይ ኢትዮጵያን ሊያስቀጥል አይችልም። እሱን አውቃለሁ። እሱን ከአንተ ጋር አግሪ አይችልም። ኤግዛክትሊ። ስለዚህ ያ እስከሆነ ድረስ እኔ እያልኩ ያለሁት አብይ አህመድ ጋር መሰራት አለበትም ያልኩት ለዛ ነው። አገር መሆን ካስፈለገ ማወጅ ይቻላል። ዲፋክቶ አይደለ እንዲ አሁን ትግራይ ኦልሞስት እኮ አይገዛም አይደለ? አብይ የሚያስተዳድራት ትግራይ ያለች አሁን የለችም። በህወሓት ስር ነው ያለው እያልን ያለ ነው። እሱም አያዋጣም ነው። ትግራይ አይሶሌት አድርገህ ለብቻ ቁጭ አድርገህ
ኦፊሻሊ ከኢትዮጵያ ጋር ያለን አንድ ከረንሲ አንድ ሀገር እየተጠቀምን ያለን ከአብይ አህመድ ጋር ጸብ አያስፈልግም ነው ያልኩት። ያ ማለት በኢትዮጵያዊ ማዕቀፍ መቆየት ነው። አገር ነው የምትፈልጉት ምን የሚባል there is due process of law ህገ መንግስት አለ። በዛ ህገ መንግስት የትግራይ ህዝብ አገር መሆን ከሆነ የሚፈልገው አንቀጽ 39 አለ። በዛ መሰረት መጠየቅ ይችላል። ችግር የለውም። አይደለም ኦላ ይጠይቃል፣ የኦሮሞ ኦነግ ይጠይቃል፣ ብዙዎች ይጠይቃሉ አይደል እንዴ? ሶማሌ እንደዛ ይጠይቃል። ሁሉም ጥያቄ አላቸው። ስለዚህ ያም ቢሆን በህግ አግባብ ህጋዊ በሆነ መልኩ መለያየት የሚቻል ከሆነ ማድረግ ይቻላል። ግን በዚህ ሰዓት ያዋጣል ብዬ እኔ አላምንም። በትግራይ አንጻር ስለማየው አይናው አንተ ጋር የምናወራው አይ ቲንክ አሁን ከማወራው ጋር የሚገናኝ አይመስለኝም። እኔ ከተጋሩ ጋር ሁኜ ነው እያወራ ያለሁት። ምክንያቱም መጀመሪያ ትግራይ ሳትሆን ከኢትዮጵያ ጋር ገጥማ ወይም አገር ነኝ ልትል አትችልም ነው የኔ አቋም። አሁን ትግራይ ውስጥ አንድነት የለም። የትግራይ ግዛት ግማሹ ተወስዷል። ይህ በሆነበት ሁኔታ እንደ ተጋሩ እኛ የምናወራው አያዋጣም ነው እኔ እንዲያውም እንማም ነው። ከዛ በተረፈ ሻዕቢያ እንቆርጥም ብልጽግና እንቆርጥም ያልከው እኔ ያልኩት እኔ ፐርሰናሊ አንተ ያልከው ነው ያልኩት። ለምሳሌ እነ ጻድቃን ይዞ ቀይ ባህር ሊያመጣ ነው ብላል። ቀይ ባህር ዝም ብሎ ከአየር ነው የሚመጣው? ከኤርትራ እኮ ነው የሚመጣው። ያ ማለት ጦርነት ይገጠማል እንደማለት ነው አይደለ? ያ ማለት ሻዕቢያ መውደቅ አለበት ማለት ነው አይደለ? ሻዕቢያ አስመራ ቁጭ ብሎ አሰብ ይሰራል ብለህ ታስባለህ? አይታሰብ። የስርዓት ለውጥ ነው መደረግ ያለበት ማለት ነው። እንደዛ ከሆነ ብቻ ሰርክል ያልታዙሪኝ ማለት ነው። ከዚህ በፊት ሲወቀስ የነበረው ቲፒኤልኤፍ ትግራይን ረስቶ ሸዋ ሄዱ የባሰ ይህ እኮ ነው የሞት ኖ እኔ እየተነተንኩ ነው ያለው። ሰው አስጨርሰኝ እኔ እያልኩ ያለሁት አብይ የሚያደርገው እሱ ስለሆነ ስለ ኢትዮጵያ ነው አብይ የሚያደርገው እሱ ስለሆነ ማለቴ እንጂ ትግራይ ቀይ ባህር ማስመለስ አለባት ከኤርትራ ጋር ጦርነት መግጠም አለባት አላልኩም። የጠላት ሰራዊት ከሌለህ እኮ ከገባ ብልጽግና ይሄንን አላማውን ነው። ሁለት እንደዘማረ እንደዛ ከሆነ ከብልጽግና ጋር ኢትዮጵያዊ ነህ የድርሻን ትወጣለህ ነው። ያማ በቃ እያልን እኮ ነው። እኔ እሱ ብቻ አይደለም እንዲያውም እያልኩ ያለሁት ትግራይ ውስጥ ፐርፐዝሊ ሁለቱ የተለያየ አላማ አላቸው። ሁለቱም ገዳይ ቢሆኑም የኤርትራ ጦር ተጋሩ ከምድረገጽ ለማጥፋት ነው የመጣው ነው የኔ ሳቢ። የኢትዮጵያ ሰራዊት የአብይ ሰራዊት አብይ ስልጣኑ ለማጽናት ነው የመጣው ነው። የአብይ ፖለቲካል ያደርገዋል፣ ያኛው ደግሞ ዘር ማጥፋት ያደርገውና ደን እነዚህ ሁለቱ አሰልፋቸው ብትለኝ ደን ሻዕቢያ ነው ቀንደኛ ጠላቱ ብዬ ስላሰብኩኝ እንደዛ ያልኩት። ከዛ በተረፈ ሻዕቢያ በልተን እንደገና አብይ ለመብላት ያመጣሁት በእኔ እምነት ነው። በእኔ እምነት ሁለቱም አጥፊዎቻችን ከሆኑ መምረጥ እንኳ ካለብን ሻዕቢያ ነው መጀመሪያ ጠላት መሆን ያለበት። እሱ ነው ኢትዮጵያ መምታት ካለባት ማፍ ነው። ካልሆነ ምንድን ነው እንትን የሚባል አለ፣ ጠላት ጎርፍ ሲወስደው ሽንት ጨምርበት፣ ካልሆነ ደግሞ ምንድን ነው መንገድ ላይ ቆመህ አታድነው ነው የኔ እሳቤ እሱ ነው። ከዛ በኋላ ሁሉም ኢትዮጵያኖች አብይ ጋር ይዋጋሉ። ባይዘዌ ቅድም ያልከው ኢትዮጵያ አለች። ለእኔ ኢትዮጵያ ቤተ መንግስት አይደለም፣ ለእኔ ኢትዮጵያ ተራራ አይደለም። ተራሮቹማ የሰው ዘር ቢጠፋም ይኖራሉ። ለእኔ ኢትዮጵያ አማራው ነው። ኢትዮጵያ የትግራይ ህዝብ ነው። ለእኔ ኢትዮጵያ የኦሮሞ ህዝብ ነው። አብይ ኦሮሞ ስለሆነ ኦሮሞዎችም እንደተጠቀሙ አድርጎ መቁጠርም ስህተት ነው። ወለጋ እየጋየ ያለው ገና 2 ዓመት ከትግራይ አስቀድሞ እስካሁን ድረስ ይጋያል። ሴም አደጋ ነው እየደረሰ ያለው። ስለዚህ እነዚህ በሌሉበት፣ እነዚህ በሰላም በማይኖሩበት የአማራ ክልል ከጫፍ እስከ ጫፍ በሚታመስ ላይ ሆነባችሁም ግን ታዲያ ማለት እኔ አሉ ህዝቡ አልወሰንለትም። ለምን ግልጹን አትነግሩትም? አሁን ይሄንን ከብልጽግና ጋር በቃ ብልጽግና ፓርቲ ውስጥ እንገባለን ኦልሬዲ እኛ ኢትዮጵያዊ ነኝ ካልክ ቲፒኤልኤፍ የበላይነት በነበረው ሰዓት አንድ ጊዜ ወንድሜ አይቻልም። እንደዛ ካልሆነ አብይ አይፋታህም፣ አይለቅህም። አላለም እሱ እንደዛ አንተ ነህ እያልከው እና ላይ ብልጽግና ወይም ከጳጳሱ ቄሱ ለመሆን እየሞከርክ ነው እንጂ ብልጽግና ሆኖ አላለም። የኢትዮጵያን ኢሊቶችን የሚያሽከረክራቸው ከትግራይ የወጣ ኢሊት ሊኖር አይችልም። ከዚህ በኋላ ዝግ ነው ፋይሉ። ልታገለግላቸው አላልኩም። እንደዛ አይደለም። ትግራይ ለትግራይ በሚጠቅም መልኩ እንጂ ሞክራ ወንድሜ እንደማመጣ በደንብ እኮ አዳመጥ። አንደኛ
አንደኛ በማይመለከትህ ቦታ ገብተህ ነው የመጣው። አላውቅም። ይሄ ኢትዮጵያ ለምንድን ነው የማይመለከተኝ? ፕላትፎርም ምንድን ነው ይሄ? ምን ያገባሃል ስለ ትግራይ? ለምንድን ነው የማይመለከተኝ? አሰፉ መጣ እንዴ? ወንዱ አሰፉ የትግራይ ጉዳይ ነው ይሄ። አዎ እኮ ባልሆን ምን አገባ? አንተ እኮ አስፈራሪ ሆነህ ነው የመጣው። ትግራዋይ ተጋሩ አስፈራርተህ ልትገዛ አይነት ትግራዋይ ምንም እንታይ ዘባርቅ ዘሎ አይተረዳን እንታይ ዕላማኩም ናብ ዘባርቅ ትግራዋይ ይሃል እንድዩ ግን እንትን ሚክዬ እንትን ይትረፍኻ እዚ ሓምዚ ብሪስፔክት አይዛረብን ትወድ አሁን ክልል እዩ ዘሎ I don't think he knows what he's talking so then እንዳርኸም ኮይኑ ይትረፈና ኣነ ክወፅእ ሲጀመር ሰላም ትለና ሚክሓወይ ሰላም ትለና ይደን ኣውለለ ምስ ድንሽ ስለጀመርካየ ይበር አገመለን መስለካ ተሓሳስባ ገኒ ሚክሻ ስሉብሎሲ ተጋሩስ ኣብዛ ከዘለለና ያስ ዓቕቢ የብልናን ሓዲኡ ንምረፅ ይልብሉሎ ተዛሪበኩም ሳዕብይ ንስራሕ ኢለኮ ካብ ላዕልታ ይደልዩ ወይ ተጋሩ ተጨፍሊኩም ኦሮሞ ኮኑ ዲ ዝብለኒ ዘሎ ይተረዳእን እንዳስ ዋት ሂዝ ሳይንግ ብልጽግና ግድን ክንኾን ኣለና ማለት ኣይኮነን ርእስና ኺልና ተጋሩ ኢትዮጵያ ነበር ብልጽግና ሊሆን ካሲ ኣነሱ እኮ ይጨኒቐኒ እኒኦ እስኻትኩም ኣብ ስልጣን ዝሃለኹም ኩሉ ሕጉሓት ጌርኩም ሓደ ግዜማ እዚ ኮይና ነበርና ብልጽግና ከኮናኮ ትግራይ ኣድሚን የኮነት ይሳሞ ሲጀመር احنا نبلنا شيء تقرأ قال لا يا حزي بلصقنا كيكوننا كون نبر لنا يكون عندي وقال او مشترى من حدار يتصدم زلو وي ممكي سكوي مسابي مسرح نخلينا اوكم مسابي يخوين خا تسرح تخوين خاسي اسخات مبسلطان دحلهم نخلو بايدنت بهال سرعات تاي بال تخكل دينا يروح عند كفري سوا it doesn't matter ግን ደሞ እስኻቱ ኖ ይደገም ተሪኾነስ ናይኻቶም ኢጎ አትሐመሙዎም መጀመሪያ እስኻቶም ካብ ስልጣን ክትሉ ከለኹም ኩሉ ብልጽግና ዓዲ ክትሽችኑ ሓድሽ ስርዓት ክትኽሉ ስልጣን ስለ ዘለኩም ሓይሊ ስለ ዘለኩም ገይርኩሞ እቲ ካሊእ እውን ንስኹም ዝገበርኩሞስ ክገብር ይደሊ ኣሎ ዋ መን እዩ ትኻሊእ እሱ ዶክተር አብይ ብልጽግና ይድኩም ኣሎ ብልጽግና ኮይንኩም ትግራይ ድሕና ሞና ጨፍጨፍ ዶክተር አብይ ኦሮሞ አይተቀበልዎን ይዋጉ እዮም ዘለዉ መሓሩ ይተቀበልዎን ይዋጉ እዮም ዘለዉ ትግራይ እውን ከምኡ ያለ ኣይኮነን አትሊስት ግን ኦሮሞ ኖ ናምሓራ ብልጽግና እኒኦ ምስ ዶክተር አብይ ዝሰርሑ ከምቲ ስኻትም ፓፒ ተቐሚጥኩም ዝነበርኩም ይሰርሑ ሞ ናምሓሩ ግን ብልጽግና እኒኦ እዮም ይኮነ ድዩ ዝሰርሑ ኣለዉ ያ ዋላ እንተሃለውስ እኮሞ እስኻቶም ሲ ልምንታይ ኢኹም ከምኡ ኮይንኩም ክትሰርሑ ለይትኽእሉ እዩ ተጋሩ ሰለዉ እንደው ብልጽግና ኣለዉ እኮ መን ተቐቢልዎም ዋ ኣለዉ ምስ ኣብይ ኣለዉ ተጋሩ ብልጽግና ኣብታ ትግራይ ግን ብልጽግና ኮይኖም ከመሓዳድሩ ይኽእሉ እዩ ታናም ክገብሩ ክመፁ ናውዳ ትግራዋይ ብልጽግና የለን በኒኻ ኣዳዕሮ ትግራዋይ ኮይኑ ብልጽግና ሜቢ ኖ ባንዳ ብልጽግና ንጌታቸው ረዳና ንጻድቃን ንጌታቸው ኣይኮነን ካልኦት ሓደ ግዜ ንሶም እኮ ካልኦት እዮም ብልጽግና ባንዳ ኢልኩም ትወቕሱ ኮይንኩም ሲ ምስ ሕወሓት መዓንጣኹም ሸጥ ኣቢልኩም ተቃለሱ ዶክተር ኣብይ ትቃለስዎ ምስ ከምዚ ኮይንካ ፍርቂ ኮይና ሕወሓት ምስ መን እያ ትቃለስ ምስ ዶክተር ኣብይ እያ ትቃለስ ዘላ እኮሞ ንሕወሓት ደግፍዋ እሞ ምስ ሙሉእ ልብኹም ትፈልጥኩም ሓቂ ምስ ዶክተር ኣብይ ዝሰርሑ ኣለዉ ክልተ ነገር እዩ ክነግረካ ሓዳር ኣለካ ዶ ይብልኻን ማለት ስኢለ ንምሳሌ ክጠቀም ደልየ ሰበይቲ እንተልያትካ ንስኻን ሰበይትኻን ተጨፍሊቕኩም ግድን ዲኹም ብሓደ ክትሓስቡ ኣብ ሓደ ገዛ ክትነብሩ ከለኹም እዚ ስኻት ሎጂክ ኢኻ ትነግረኒ ተፈላለዩ ራእያ ሒዝኩም ክትነብሩ ትኽእሉ ኢኹም መን እዩ ብልጽግና ከይኮንካ ክንበር የብሉን ዝበለ ማለት ኣይተረዳእን እዚ ኩሞ ዋጋ ከኽፍልካ እዩ እስኻት ማሊ ጨፍጥጥ ጠቢልካ ብልጽግና ስለዘይኮና ኣይኮነን ዋጋ ክፊልና ክርዳእካ ዘለዎ ህወሓት መረፃ ስለ ዘካይደ እዩ ይኮነ እንድዩ ብቲ ብልጽግና ኣይመሓደርን ኢሉ ንበል ጌጋ እዩ ንሱ ብብልጽግና ይመሓደርን ኢሉ ማለት ግን ብልጽግና ኣብ ትግራይ መፅኡ ናይ ትግራይ ዕፃ ወይ ናይ ትግራይ ምሕደራ ክምንጥል ኣለዎ ማለት ኣይኮነን ኣብይ ቤተ መንግስቲ ኮይኑ ካብ መሓደርና ይኽእል እዩ ፀገም የብልን ኣነ እዚ ማለት ግን ብልጽግና ክኸውን ኣለካ ማለት እዩ
وتموتوا بالصقنا على خوينو سي تا إثيوبيا المرحلة سي هم تاسخاتهم PRDF كفتي قنطر بيلخم تدخلكم مسرعات سبب ندامرور ندا تقدس ندالي سويد 30 عام تجزلكم نعوس نمتاخم تجزول يدخلوا ندحر خامو لي خونا دمو بمول لبخا دكتور ابي مقام جمر بس حوحات من زمن جورين البحر سرعات مسؤوم سرعات تقلبت تقالس مسؤوم اوكي انا تردين له انت صنعتنا انا حدا انا حتى خور دي يسرح يني اخو اوكي حوي انا حتى كايدو نحن 5 عامات ملء لما حضر الناس حوحات يخون يديو خالعين دغنا نحن ابي احمد عدل هنا يدينا خمرحنا عدل هاونا يل ابي احمد كنو قصول ابي احمد لخونه ነገር خنولسي نحن عدل هاونا يودياون يوم ጦርነት خفيتهم اوجهم بعلاتهم ጦርነት ሒዞም መጽዮም بعلاتهم اوجهم ወዲያውን بعلاتهم ጦርነት ለخፈቱ ማለት እዩ ስለዚህ ህዝብ ትግራይ ለአብይ አህመድ ዕድል ይሃወይ ለخمرሖ ተረዲካ خز እንደገና هيونا يدينا أي زحتو خز እንደገና كملسلك صبا نو ጽናሕ ሚኪ ሓወይ خز ለለ ታይገብር ለው ትሪኦም ለኻ መጀመርያ ምርጫ ክንገብር ኢና ኢሎም ምርጫ ገይሮም ህዝብና አጨፍጭፎም ወዮም ድሕሪ እንደገና አብይ ልበልኻና ኢና ንኾን ኢሎም እንደገና ኸይዶም ውዕል ፕሪቶሪያ ተስማሚዖም መጽዮም እዮም ማለት እዩ خز خሲ ምርጫ ህዝብ ትግራይ አይገብሪ ምርጫ ክገብር እዩ ምርጫ አይገብሪ ላወሉ ህዝብና ላብ ችግር ለእቲ ወለው ሲ نحنا خص حوحات لبلصقنا يقاوم ليو حوحات لبلصقنا خمزي ولا يمو الناس مس حوحات نخونو المخنيات لمنتايو لمنتاينا الحوحات سي عقلنا باريرنا سي خالي ما راح كنفطر لي نخل لعدنا المرحلنا مالتي صبو كمان لسالكي حدا كردك زلوا نعبي عدل زي هابو حزب تግራይ يكون حزب تግራይ حوحاتن فلاليوم لعليه حزب تግራይ نعبي استقبل سبع نبرة 96% درجات و95 ولا برسنت تقبلنا يري صنعتون يري شو اما قال مسي بتግርኛ ተዛሪቡ ሞተሪኹም بزي كان الصغم ኢትዮጵያ يلانيلو فوقيرو خيدي يكون انديو ابي بزي بلا بزي تقبل كاي فاشست مخانو منم حتى يقولون ግን ፋሽስት ስለዝኾነ ሙስና ተቃጣቃጥና ደን ነበር ዝብል ግን ትክክል አይኮነ ናይ ህወሓት አካይዳ እኔ ደግፍኩን ጌታቸው ረዳ መረጽ አምስተወደ ኣብ ትግራይ አብይ ፓርላማ ዲብ ገለወጽ እንታይሉ ወል ምርጫ ፈቀድና መራሕተይና እስር يحلفنا عين هبيلنا حقي مس አብይ ጠጠው مس ህወሓት ጠጠው ኢልና ንሕና ለእኮይና ተጨፍጭፍና حقي ደሚክ ሓወይ نو أبي كأسرز دليل مراحي نغرن مراحون دحراي بالدحرة ጦርነት ينبر ليست زوجة أي بلنا بيدي أم نيرم خالنا يروسي يكون تحطه of course حوحات سجمي نورن يكون كنزل زلوا نايو على استواز ونيروي بهلخ نايتهم بوليتيكينياتات حزب تግራይ تقدكيتي بسنك حوحات مليون حزب قتل أبي ذهبوا مسل يلن علمون يدقفون جيجا يسأر سبيو نحنا ويانا خوينا ندرج كدندبس كلنا عدم حراخل تعمت عدو أورومو ما أتينا إنا يكونن حراوس إنا زقات كتراي زرشنا يهزب جن يلن زي يردهم زلان نسيا عن توي منايتن حد حوي حوحات خوي كل ساعة تأتينو أنا دمو خالي أنا كنبل جن حزب أورومو يتعرسنا جزاو تايك أصلنا وعقاتامي سمعنا حنتي حوي حنت تليات زعلنا أنا أبي نكون نوزرك سمعن مكركا عقاتامت حزب أورومو أنا كتبارك لها بملو حزب أورومو أيترعلن مسؤولنا يخونن بقى خد ولا يلخا أبالي روميو أيترعلن مسؤول لدوك فوم نيرم ده of course لحالن إشتي وحد البلو ماتيو حزب خم حزب أورومو جن أبقون أونك لمن تحو حثن حزب أورومو أونك تباري لهم أيترعلن إحنا جن ما رحتنا بعلنا لنا لومينا جن أبقون ما إحنا جيتا شو سفاينا إلينا تدهنها حزب أورومو يدقفهم نيري جن I think تنات قرار باز مثلا نزلوا حزب تግራይ ون حوحاتون حزب تግራይ ስለዚ አብይ ክጨፍጨፎም ተኸክሊ ነይሩ ምክንያቱ በሐዋር ተሰሊፎም ይኻተሉ ዘለኻ ጌጋ እዚ حزب تግራይ ንሕወሓት ደጊፉ ጠጠው ይበለን ልዕሊ 200,000 ሰራዊት ዘሚቱ ልዕሊ 6 ዓድታት መጽአን ክሳዕ መጨረሻ ድማ 1.2 ሚልዮን ሰራዊት መጽኡ ሕድሕድ ቁሸት ትግራይ ዓዴታት ይደፍር مناسات يرشن زي سلز جبرة طاح يوسف تقرأي تصليفه مقنعات ممارسات مسألة كويامو خزلسي تمسيادات سكرابي حزون كتشوف تخوينو كما يكتخو سمعن مكركا مخزي حتقرأي كتمرز إياها من آمن توهيلو يا خنا ديو
خزون احنا حوحات مرص عند حزي تخاتتت سي لوسي بلك الله نو ህዝቢ ትግራይ ከምኡ ይበለን ኣብዚ ክርደካ ዘለዎ ህዝቢ ትግራይ ህወሓት ስለዘይ ደገፈቶ ኢሉ ክስለፍየ ይበለን ህዝቡን ጦርነት ይደል ዓመት ማዝ ድምፁ ተሰሚዑ ድዩ ህዝቢ ትግራይ ዳ 50 ዓመት ሙላ ተጨፍጨፈ እንዲ ነይሩ ብህወሓት ማዝ ድምፁ ተዛረቡና ወሩዶ حساب كنب ጦርነት ሰዓት ህዝቢ ትግራይ ማን ነው ህወሓት ይቀትል ደነበረ ህወሓት بعقم يقتل بالصقنا بعقم عنده على حساب التني دكعدي حساب التني حق يقتل نيرهم بحاجه خوينهم لهزب تግራይ خازس لهزب رايا ህወሓት ስለዝቃተለ هو قتل له مالك اي نو انا اللي لك الله That's what you say سيغت بزلخ سيلم يموري روما بايدوي ميكي حاوي تادي لك الله مسيلك اب تግራይሽ لقتل حيل له ክንቅተል ልደሊ حيل እንደገና ነው لخونه يكون اتي يكون موت ልደሊ ነው منعو فليوغا سوات نعو فليوغا لو انا يقولوا له انا طب امرنا له ميكيكو نعاتهم دغافي كو ايخوني ايكون كنا انا لا واحد دغافي تقينا تكرر تقول المجد حدقن ما دغافي نو دغافي فرع يا انا بسرو عفت مقدال نو تخكلي انا مسيتي باوغينا تقراي كطفل لو يبلني 10 غزي ولا حوحات تدفعتها له بزي قدس خالي تقراي بسرون كقالس كفطر له وي زبل نطفو اكو مسمع مكركا ميكي خاطب زلنا خادم ما حزب تقراي مسح حوحات سلازخونه كدم مسل له وي نو عادي فلا لا حوحات تقام سلازخون كزب تقراي كطفل له وي بلن جيجاي حزب تقراي من كطفل له من دي That's what you say ህዝብ ትግራይ ደጊፉ አይነ ህወሓት ንኦነግ ወቅዕናዮ ኢና ስለዚ ህዝቢ ትግራይ እውን ክውቅዕ ኣለዎ ኢኻ ትብል ዘይራኸብ ኢኹም ተራኽቡ ዘለኹም ኣነ ኦራንጅ ኢኹም ተራኽቡ ዘለኹም ኖ ኣነ ልብልኹካ ኦነግ ክባረር ከሎ እቲ ህዝብስ ምንም የበለ ትቕብል የቢልዎ የብለካ ኣለኹ ህዝቢ ከመይሉ 6 ዓዲ ጋቢዛ ድያ ህወሓት ሽዑ ህዝቢ ኦሮሞ ደምሲሳቶ ድያ ገዛ ቃጽላ ድያ ዘይቃጸለት ናይ ፖለቲካ ውግእ እዩ ነይሩ ናይ ፖለቲካ ስለዝነበረ ህዝቢ ተሳተፈን ህዝብኮ ህዝብ ትግራይ ስለስተወገ ይተሳተፉ የዝብል ዘሎ እሞ ከዚ ስልምታይ ከም ህወሓት ሲ ኣፍታ ጭንቂ ግዚኦም ስልምታይ ከተቃወሞም ለካ ይብለካ ኣለኹ ኣነ ላ ልምታይ ሱቅ ትብል ከዚ ሲ ኣዋ እዚ ዶክተር ኣብይ ትብሎ ዘለካ ኣይሓወስኩን ኣነ ኖ ደገፍኩኑ ናይ ተቆብሎ ዳሃን ተረጋግዑ ሞንጎናቶኩም ዘ ማውራደራ ተቃወሞም ዲሓስለለካ ኣዋ ኣነ ከዚ እትናይ ካረዳዳኣ دكتور عبيس ጨፍጫፊና እዩ ህዝቢ ትግራይ መጽኡ ጨፍጭፉና ኢልካ ተሐስብ ተኮይንካ ንሕወሓት ናይ ምቅዋም ሞራልስ የብልካን ሕወሓት ምጽኦ ጦርነት የብሉን ዋይ ንምንታይ ፕሪቶሪያ ተፈሪሙ ሃሳስኻ ማለት እዩ ዓሻይኻ ማለት እዩ ተፈሳኻ ግድን ደንካ ተሕልፎ ግድን ዲ خمس ልምታይ ክደንን ልምታይ ዋ from no reason ጨፍጭፉን ኢኻ ትብለለ ዘለካ ይኾነ ድዩ ትራብዬ ህዝብ ትግራይ ምንም ከአበሰ ጨፍጭፉ ቴንኪዩ እዚ ትማል ጨፍጨፈካ ሰባይሲ ከዚ ከመይርካ ከሞት ኣምኖ ክትኸዲ ይብለካ ኣለኹ ናጋሲ ህዝብ ኣብዘይ ወጋ ኣቢልካ ንምንታይ ዲ ዘይወረና ዘሎ ይዋጋ ዲ ዘሎ ሕዚ ኣይዋጋን እኮ ዘሎ ከዚ ለሳፍታ መስመር ተሕወሓት ቅድሚ ሕጂ ዝብልዋ ዝነበሩ ትግራይ ክትመርፅ እያኒ ዋይ ለምዮም ለኣምኑ ይኾነ ላብ ጦርነት እትዮም ካልኒው ሕዚ እውን ሲ እታ ውድብ ናስ ናይ ምርጫ ቦርድ تقبلنا تيرخبتن حزب تግራይ ሲ ሕወሓት ይመሪጹ ኢልካ ከተሓስብ ሕወሓት ያኮ ትብል ዘላ ታእቲና ዋቅድ ምሕጅስ ሕወሓት ዲያትብ ነይራስ ኖ ሕወሓት ኣይኮነትን ዝብል መንዲማ መረፃ ካይድ እና ብሓሙሽተ ዓመት ክካየድ ነይርዎ ሕጋዊ እዩ ነይሩ ህዝቢ ትግራይ መረፃ ካይዱ ኣብ ሕገ መንግስቲ ዝሰፈረ ስለዝነበረ ስለዚ ሕጋዊ ዘይነበረ ፍቲ እዋን ንሱ ወዩ ዓቕሚ ስለዘሎ 100 ሚሊዮን ይይሉ አሰገስገስ ምጽ ስለዝወረረ ናምበር ዘይ ሕጋው ዝነበረ ናይ ኢትዮጵያ መንግስቲ እኮ ሕወሓት ለሲ በዚ ሕጋው መሰረት ሊጋል ነይና ማለት ይባል እሞ ሕጂ ሕወሓት ሲ በዚ ሕጋው መንገድ ኮይ ብናይ ዓቕሚ ስልጣን ተኣማሚኑ ሕወሓት ካብ ምርጫ ቦርድ ኣውፂዋን እዩ ቃለሰላን ይካት ኮዩ ኖ ኣይቃለሰላን እንታይ ዝቃለሰላ ኣነ ዝቃለስ ነዝብ ትግራይ ዋ ትማሊ ኮመጽ ጨፍጨፈካ ኮ ስምዓኒ ሞ ትማሊ መጽኡ ጨፍጨፈካ كل تግራይ ኢሉ ጨፍጭፍካ ይኾነ ድዩ ከዝለስ እንታይ መተማመንኒካ መጽኡ ተጨፍጭፍካ ይጭፍጨፍ ዳስ ኮማ ኸዚ ሕወሓት ተቃውማ ኮይብልካ ኣለኹ ኖ خساره يخيل تنيكونن
ህዝብ ሕወሓት ይኮነን ናይ ቃልሲ ማእኸል ህዝቢ ትግራይ ናይ ቃልሲ ማእኸል ስለዚ ህዝቢ ትግራይ ተቃሊሱ መንእሰይ ትግራይ ተቃሊሱ ጽባሕ እታ ውድብ ኩላ ህዝቢ ትግራይ ኮንቲ ድያ ተቃለስ ውድብ ኣይኮነት ውድብ ግደፎ ውድብ ትማሊ ተፈጢሩ ትግራይ ኮሚቴ من حموت خط مالك تشفشف وكموت مالك تشفشف قال لك كوتا ودب تمرد بس تقعد تمرد خوين خاكل موت من اسيل يو مالت كويو ندهر ابي احمد قاتل اندي زمت زلو قاتل خوين دانا انا كوي ودي خفول في مسلني هذا خفيل خاخا وعدد عروس ما بنتاي ملك خاها متبل هاي ودي كوي اكل سن كيلو غزا كوفيلنيو وايردك على ديو كچفچف يا يچفچف كتشفشف كتشافا لها كونا يولادي كويلو موت الله ناي خاديو انا كوي حد زي ما سمحت هو انا تاي عامل مسلكي سمحت حد زي ما عاد تبكر لا كود تراي قاعد اخم طول زلهم ما يترد هو انا تاي مسلكه نو انا تمالي حوحات حدا نتحمش نخفل كلنا تخكل الخان حتى أمن حوحات الخدوة منقدسي تخكل هايولكون تدقفوا دكتور أبي جف كتب له خاطر صنحني نعم حوحات سلز تبلاشوا ناي دكتور أبي حاتيات كسرق مالتي يكونن جيجا يز تولو زلخا ساياس جفتافيو أبي جفتافيو حوحات ونا على شجر زلوا يترفدوا أنا تقدر سمعنا ممكن نقرأ ما دي حوحات اللي تمرد سأتي الخاك وياخذ جفات ناتب زلخا دكتور أبي هندي حوحات بعلاسي تقرايش كتمرص اللوا مرصاس كنا كايد لنا حق منقسنينا بحق منقس مسرح نمرص يكونن تمرصاون ادميت غيرو ابي احمد مريص اميم شجر يبلنا نقصع زي وصحنا له قديفو نيرو بوليتيكا يبايسوم حوحات اوتوماتيكال مستفى مرص امس ودات ابي احمد ايغزنا مخنياتو ايتيوبيا زول منقست مرص اسلازي جبره حقاوي كونني لا ابعلانا تاتياتو كاونا يسمين إذا قصيلو قال قصيلو صنع كل يوم شجري فتر وزي زي سلستفت أرجل حزب تقرأ واقع خفل الله ويلا أأمنني مس درج جت إمنا هنا درج سقيلو قشط ناخد سبا يودن مس حوحات النازورك سعد دبيت ناخد يواقع نركم وتزجبر أبي I don't mind لا بوليتيكا وجيب بحال عاد سابا خوي ناون مسؤولك زجبرنا ينسيو مستعتقوا أنا جينات حزب كم هزبي أيدفعنا درجون حزب كم هزبي قشط باي قشط هيدفع زي تحدى قداي سلسنا بوليتيكا جيجوم أنا يدقف كون من أي حوحات جيجا حجز خبيك خامين خان حوحات قوام الله خاك يبلك له جيزيجني خاص لمتى الحوحات حجة قوام الله خا يبلك له دكتور عبد المالك شفتيفني وردات قراءتي شفتيفني تبلسي جيزيج الرخاخ بخاص لمتى خان حوحات قوام الله حزي يبلك له يصير مثلا هالخير نحوحات قوامسي نو انتي ولا حد خردان يكال انتي تحط ما يردان تواقع خازن لخا تخكلي انا لو هاي دخات تقبر زلخا هاي دخات تقبر زلخا دو وي واحد دقف ويبلصقنا دقف كم زبحال الديو تقراوي مخان زبحال له سلازي تقراوي خوين كانت كراي بزربح كتدقفوا حوحات وناد لاين تكونكو خدقفوا ايه واي نات ندخركم خوين تحردا ان تقراي يتقموا خوينو التسكاب ابي زخفا يكون حوحات منهم حتى يقولون حوحات سلطان يزدلي أبين إساياسن حزب تقرأ كتفن بحرز دولي خوينو دان سلطان يزدلي وانبره بكا مسوقينكا معواتي يحيش مالتي مس شعب يسخن مس فان نسخن مس قال سخن تمالكو غير وي حوحات حزون قبري خلي انت دلي بعد ازيكو مالي مس هديد مس قال تخوين تغيرو يوصي دولي برهي بتولاوايو كل انا تاني مسلكه انا تاي لا من مسلكه كلنا غير بيرسونالي حدك زي انا بيرسونالي كنغرك لا امن حوحات قدم خزي واقع خفيلاتنا يا ناي دكتور ابي صبصاب حماقنت قالتات فوكس يبلون تدخلها اتليست نحو قدن قديفه اتليست دتات سرعات حوحات بحال وين كنقل خللني وين مولع حيلي دمو دكتور أبي كنقل له وين إلى الحاسب تخوينا فوكسيسي أب دكتور أبي يخبر زللني السخاء ماتيس حد إني وسامات جن دكتور أبي وني شاف فينا يحوحتون خمسة أجيراتنا دو من دخل أموسي تحز بس منكو يزكبر زلوا بكا لخون قوام أوكي حج أبتحز ساعتي دكتور أبي كواس الناس خلينا نحسب لنا خوينا هم تجارو ناب دكتور أبي خم طفل لنا دكتور أبي لا بس رح يكون بلو ملنا تايد يزول زلوا زي مالت جن سلا زي قتله يكونن سلا زي واس الناي
ስለዚህ ምስ ኣበይ ክሰርሕ ኣለዎ ምስ ኣበይ እውን ይስራሕ ዘሎ ይኮነ እንድዩ ወዲ ወረደ እውን ኮን ምስ ኣበይ ዘሎ ህወሓት ይብለካ ኣለኹ ሚኪ ከዚ ስዱእ ጌታቸው እኒካ ጻድቃን እኒካ ያ ይሃሉ ኩሎም ይሰርሑ ሓደ ጊዜ ኖ ሓደ ጊዜ ሞ ክነግረካ ዶክተር ኣብይ ምስ ዶክተር ኣብይ ኸይዶም እሞ ፅናሕማ ተዛረበና እኮ ይከኣለን ዋላ ሓንቲ ፀገሚ እዚ ገዛ እዚ ገዛና እዩ ኣነ ታዲያ ይብለካ ኣለኹ መስለካ ዶክተር ኣብይ ጻድቃን ኢቭን ክንስርሖም ይኽኣልናን ጌታቸው እውን ክሰርሕ ይኽኣልን እቶም ተቃዋምቲ ትበሃሉ እውን ፍርቅኹም ኣብቲ ትረግፁ ናይ ብልፅግና ሕማቕ ይሰርሑ ዘለዉ ስምዐኒ ሞክረርካ ጅግና ምዕራብ ጉዳይ ይሰርሑ ኣለዉ ሰመን ከም ዘለካ ይተረዳእኒ ስምዐኒ ሞክረርካ ማይኮ ከዚሲ ሓደ ፅምዶ ዝድግፍ ሰብሲ أمانة نبلك على الخبز أمازيو نشعبي ምናምን ግደፎ ግደፎ ንዓኻ ይኹን ክብለካ ኣለኹ ሓደ ደጋፊ ፅምዶ ተምፂኻ ብዛዕባ ሻዕብያ ዝገበሩ ሕማቕነት ክትንትን ይውዕሊ ተድኻኒ ሓደ ይበልና ባህደ ጭምዶ መትከው ችግር የውልን ሓደ ደጋፊ ፅምዶ ብዛዕባ ዶክተር ሻዕብያ ዝገበሩ ዶክተር ወድጋላ ሰበይታይ እንታዳ ተውርደኒ ሰበይታይ ወሰበይታይ ተንከባላል ጎማ نمن يتصرف هذا مودريتر يبلي لا حدا جابت يتصرف انا حدا قدرامه جعفر له زي ودي مش تصرفوا ايوه حتى الذي برهدن سيكم زيرو سيزن كمال الكم قمه سكي هاي انا ميت يزعم من حسب برسل كازينا يلا صار فتفرا انا تحس مشلكه حجي حدا دقه في صوم دمسيخه مسحه ولا لا تقاوم እንዳለ እመን ንብለካ ኣለኹ ብዛዕባ ኢሳያስ ዝገበሩ ሕማቕነት ኣልዒሉ ክትንትን ኣይትርእዮን ኢቭን ዶ በቃ ከሸፋፍን ማቴስ ችግር የብሉ ከምዚ ይኹን ድዩ ገለታት እዩ ዝብል ኢቭን ነቶም ምስ ሻዕብያ ዝሰርሑ ዘለው ሞራል ሂቡ ንክሰርሑ ፅቡቕነት ብትዳይ ፅምዶ ገለታት እዩ ዝገብር ኣፍትታይ ተቃዋሚ በጠንደሞ ዘሎ በቃ ምስ ብልፅግና ምስራሕ ማለት በቃ ሰይጣን ገይሩ እዩ ዝገብሮ ኢቭን ነቶም ምስ ብልፅግና ዝሰርሑ ዘለው ዓበይቲ መራሕቲ እውን ኮንፊደንስ ገይሮም ንኸይሰርሑ ብጣዕሚ እዮም ዝገብሩ ዝደፋፉ ተድኻን ለኻ በረድንሽ ንምንታይ ኢኻ ተወርደኒ ሕዚ ኣዘርበ ኣነ ወረድካን ሰብ ተረዲኻን ለኻ ኣብዚ ሲ ድቱ ወላ ተደጋፍስ ዋ ብልፅግና እዞም ባዳታት እዞም እንደኾን ኢሎም ንኽፃረፉስ እቶም ተቃዋምቲ ትበሃሉ ፊገር ፐብሊክ ፊገራት ትበሃሉ ሲ በቃ ማለት ናይኻቶም ዳርአይ ክድግፍ ብትልዓት ወሰነ أنا personal opinion يزنبر تواميكم كن مسمع نمس عسل على الفايل اللي تقرأوا يزك كم حد تقرأوا يزارة غير بتأم كومبلكس يو تدايناميكس نات كم يمسلك كلت يوم توم صلاتي كم يغير كان كلت يوم كتفهم بتعمر زي كاليو تبتاتي كتفت زي كوين زكونا السنة الفا مستخخال تكنيك تقام عندك بر بهلك زياد فيوني كم كلت يوم كتطافا بردنش ازاربنا ازارونا بحساب كنقلت اي لي ابي ولا يطفانا نمبر حابرنا نسرح نخلينا اي لي سو اي سيد ذات مخنياتو باستراتيجي درجه هاجر تقصاصير يو عقم الله ولا معربان دغاف الله اي بس حزب الله زخل الله ابي اثيوبيا دما مسينا زلنا ስለዚህ ሙሱቅ ስራሕ ለው ኢለ ኣሚነ እየ ምክንያቱ ስትራቴጂካሊ ሲ ዘዋፅ الناس ለዝወልኩ ስለዚህ ስኢሉ ንክልቲኦም ማጥፊና ክነብሪና ዝብል እንተልዩ ኣትንጉጉይ that's why ኮት ስዕርና እንዲና ስለዚህ መዋፅኦ መን ይረብሕ መን ይጎድእ ዝብል ኣብ ግምት እቲና ክንኸይድ ኣለና ከምዚ መን ይበረህ ድንች ትምትልዎ ዘሎም ከምቲ ድንች ዝብሎ ዘሎ ግን በቃ ወይ ንትጽሉ ወይ ገለ ዝበሃል የለን ዋላ ምስል ኢኻ ትተዓረቕ ንጌታቸው ረዳ እኮ ንኣብይ ስለ ዝፈተዎ ይኮነ ምስ ዝሰርሑ ዘሎ ተመማረጽ እሱ ኢሎም ስለ ዝኣሙን ፕሪቶሪያ እውን ዝፈረሙ እኮ ህዝቦም ስለ ዘይተጨረሰ ይኮነን ዓዲ ባዲማ ኣይኮነን እንዲሁ ካልኦት ዓድታት ከይተረፈት ዓዲመን መፅየን ኤርትራ ዝበሃል ዓዲሙ መፅዩ ዶብ ሰጊሩ ኣትዩ ህዝቢ ትግራይ ጨፍጪፉ እኮ እዚ እናፈለጡ እዮም ገይሮም ስለዚህ ስትራቴጂካሊ ምስ ኣብይ ኮይንካ ወይ ምስ ኣብይ ተደራጅካ ምስ ኣብይ ኮይንካ ኣይኮነን ምስ ኣብይ ኮይኖም ኣይኮነን ዝሰርሑ ዘለዉ ምስ ኣብይ እዮም ዝደራደሩ ዘለዉ ማለት እዩ ንትግራይ ወኪሎም እዚ ሶም ጥራሕ ዘይኮን ስወድ ወረደ እውን ይገብሩ ኣሎ እዚ ክግበር ኣለዎ ብትግራይ ወገን ኢለ ኣምን ኣነ እዚ ብምግባር ቢልካ ትግራይ ካብቲ ዝመፅእ ሆቦ ብላ ክትድሕነ ኣለዋ ኢለ ዝኣምን ካብ ወፃኢ ቀይሕ ባሕሪ ገለመለ እቶም
كلتيهم زغودنا ولا حمد يقاوروا it should not be ناي تግራይ ጉዳይ I know سوات تبلو لهم بتግራይ غيرو يحلف بقلي يحلف هاي يحلف ويطحس مسيو زودنا شعبي يديلن محلاف قلز بالنا ኢትዮጵያ كان توين كاف كورس كحلف يحلف يرقصن شعبي انت دليو زي حدا ጉዳዩ ስለዚህ ኣብ ኢትዮጵያ ማቀፍ ኮይንና ኢና ክንሰርሐለና ዘለና خبل ከለኹ ግን ብምኽንያት እዩ አንቶይ ዝወልኩ ወይ ሁሉም ስለዝፈተናይም ይኮነን ሁሉም መጥፊያም ናይም ግን መማረጽ የለን ጠፊና ኢና ስለዚህ ንጥጥፋት ንሱ ካብ መቅጻል ጥፋት زي مسألة مجدي مسابي تدرادرها أو إثيوبيا ما أكف خوينكا يكسرح زلوا إلي أمن ناسواي ونزل زلوا بسرونا بتقرأ زلوا من قستون سيز قبر زلوا هو حتى نايم بري حتى يزلوا أمبر نايلونا ويناي بارتي أفلط حتى يزلوا أمبر مسابي يسرحني لا يتفلتني كاب حشكريا كاب إثيوبياويت يا واحد ما يدوي هاجروني لا يتفلت حزوني تقول بهراويان ودبات ينزل زلوا سلزي فلت يعني ناي ومبر قداي ناي ربح قداي هو حتون مسابي زبا سازلو خدمت خويناتون زنبرا صقم ناي سلطان قداي مبر نهزب تግራይ بزتقمن بزتحنن يكونن تنخيدا بسن كنسو دما طفينا هنا الى زعمن سطرح يكونن انا تقادلا يا اديس ابا اتي ابا اديس ابا ون صنيحه ناي اونغ اب ገለት ወዘለኹም بملؤ وندغافي يكونكن اونك دغافي غبو نير كمناتي امنات تغارو بهيره تግራይ እንደማ اخل نغبر نيرنا بهيره اورومو زبل بهيره ሶማሊያ زبل مسوم يخاغ ግንባር ተፈጥረን በር مسوتادر ግንባር ተፈጥረን ይነበረካ بسرون ኢትዮጵያን ከይደለዩኻ ወይ ከዓደሙኻ ከይደገፉኻ ንኢትዮጵያ 27 ዓመት ክንገዝእ ነርና ኢለ ኣምንኒ ዚና ህወሓት ጌጋ ኢለ ዘኣምን ካብ ገዝአውን ኩሎም መእሚኑን ኩሎም ሓደ ገይሩ ስልጣንው ነካፊሉ ጥራሕ ዘይኮነ ስኪቡ ንቡር ክፈጥር ነይሩ ዲሞክራሲ ክፈጥር ነይሩ ወይ ለኣምን ዲሞክራሲ ዓፊኑ ብልምዓት ትግራይ ዓዲ ብልምዓት ጥራሕ ዓዲ ትቕየር ያይሉ ምእማኑ ንሕና ከሲርና ኢና ኢለ ዘኣምን ንዝሓለፉ 27 ዓመታት ህዝቢ ትግራይ ናይ ጦርነት ማእኸል ኮይኑ ብጉዳይ ባድመ ኢንቨስትመንት የለ ገለ የለ ትግራይ ካብ ትግራይ ክፈልስ ተገይሩ ኢለ ዘኣምን ኣደ ኮስት ድማ ኣዲስ ኣበባ ትለምዕ ነይራ ካሊእ ከባቢ ይለምዕ ነይሩ ዝኩሉ ናይ ህወሓት ሽግር ኢለ ዘኣምን وزي كوينو جن حزز خونه ما أنا أبزي كنا مسوكلنا حوحات نصو سلز جبرت أبيون كجبر اللويلة أمنن حوحاتون أنت خونت جن تشعز جبرته بتناي أبي زنا يكون في الصوم بوليتيكالي نيرو بوليتيكية تأثر نيرا بوليتيكا نيرو بوليتيكية تأثر أبي حزب تجراي من تاي غضغط من تاي يأثر أبعد ساعة نبرز خلو تجراي استأثر تجراي رجيسو زي فلت دكتاي ساعات كي ترفع بمركز كي ترفع تجرينا تبغالو يك أنجبنا تبغالو يوم تأثيرهم زي بدل زي justify كجبر يقولون حزون مسابي كنصرح لنا قبل كله أنا بوعلي بريتوريا مسارات جونوسايد orchestrate زجور ويزفت صم كلهم including واحد حتى لو يزبل إمنتي زبلني بناء عالم بيت فردي كدانك خل الله ولا مسانا يسرح زبل إمنتي زبلني سلزي زي كابلكو حزون ما أخلي حزب تجرايو حزب تجراي زدحن ويدما نهزب تجراي زوصحو قدقات مينيمايز قبر كايدا مسابي أحمد نور فتيركا جزاتها واحد نتكار رجاجسكا حاوشت أو حد نتكون الرجاجسكا خسر رحل ويل زأمن زلوا خدمة نعويو سنذكردكم زلوا it is not black and white دنيش خمزولا وين هو حتركف وين أبي دقف زبالي لنا أنا نتجراي يزدقف نتجراي زود أنت وخوين فرق عرق يا خوين خام محمي ما خون ما فرق عرق زبالي لنا زي نايد دمنا بوليتيكا ناي أفريقيا يو باي ذا واي زي وي بتيخون وين ناتي مجد وين ناتك مجد خطفة كايو حامل وبمولة تدقفوا أيضا السخاء تعرفين أكوي أوكي تعرفين أكوي نسي بناسي ما هي هذا كيف تخك لك نوع كتب الزلة خلنا عندي طبعا أنا كوصلكم الحالات هو أشي قوالا لولا ناس فور جدنا كيتو أتسميكيه الناس هوا نحن نشتي تجاوز نشتي ميكي أنا تايدي لعمل مثلك ميكي نايتنا سامعتي شاف كيف النايت ولي خذ يعني زلخو أنا زول خزي سمعن مخنركم حدا النيو ماتيس دقفت حوحات إثيوبيا أصنع نايت لينان زخونا نقر ترخيبهم بقاري وازي آيات إثيوبيا يلبوس يقورو هو أنا كنت
كمون إذا من حوحات دقفتي ناي شعبية كدحنو ناي شعبية جمن كتفقو نسوم هم أصل الولوسي سخاتهم الهم أول ودي خات ولا خانة ساتهم سي شعبية كدحنو بدل هزة تجري نسمون كما أكبر كلو مجلس عاد سابع يمزول الزل سلسل حوحات عد مخانون هيدكفن شعبية ونيتدقفن بايدو ولا مس شعبية تسميد نازل زلوا مسفانة تسميد نازل زلوا ناي سمانة انسلستن ويناي تسعن حدن بفرنجي ناوات سابا خيركا سرعت نمقيار ما أخل زكبر اي بايدوي زي جيجا يوسو نحنا خالي واقع نخفل حراك نوص بصير قديت انا ونيكون قدونا يكونن تدليو تندعاز قبرن زلوا حرا دعاز قبرن زلوا أرمو خمدلتي قبرن I don't care ولا نشعبية ونيبولو I don't care احنا تقارو سقطان ما تسألنا بتزرح ولا مصعب يكنصرح لنا يتناتي قوام لازم بزي عيني كرزلو تزيلو زيتولو عالم زولو يو من حتى يقولون كومو يلون هال ونقول مصعب يكسرح قالي زلو نتلن مش هامي دقفك هم ويلخيخ بتجنش حتوني ننعاها مالتيو نو حدك زي مو ماتيس تناي دكتور أبيت وشجر منامن تقول له تخوين خاسي سبسيت ولا باخر ختل سب هم يجري أمين مس دكتور أبي كسر في الخط حسب السكوت حدا زي ما برهدنش حزب برهدنش ما كل صراحة له مسابي يتردد كلام مسابي كنا نصرح مسابي ما شرح له وسمعن ما كونفيدنس غيره مثل جيتاچو تحتي كوينا زلنا باجت ندرا اوف كورس تكليو جيتاچو يدرادر له ስለዚህ እሱ ይቃጽል ይዝብታል سمعني فكرك انا زتبهاله تقاوم تتبهالو ماتيو انا استبهاله حتى تقاومي كونكرواس مثلا نو انا اخي خنخ يكون عند انا تقاومي كونكر تبهالو I am not saying about you انا بزعبه قام مالت توجهو زقاوم مالتي هو انقي حدا انقي نا بوليتيكا انقي زبهال مس دكتور ابيس نسرح لنا مس بلصقنا خنسرحينا يلو دفيرو لوص يلن حدا جن مس شعبيه نسرح لنا سي زواصنا نو مش شعبيه يواصنا سي مواصينا يلو ابزي موصي غسغس دليت يقبل بس افلبو نفحينا غريو تقاماي جن مس بلصقنا تايل خايه جن بقى ابزيا تشماغي يلاري صراحه لو ما أنت نكو إخواني وهمي مسيلك هذا. بس خمس بلصقنا خسر حتى تعمل ده صح حجينا حوحت قابط على أنا بتاوع البريتوريا يا هم إلى حسب بسرور بتاوع البريتوريا مس فيدرال مجلس كنصرحنا النايل إلى عمنا أنا مش شعبية قلتها أدلي كأو حزب تجري كنقرأ حزب تجري قص هذا جزء جبته بالنهار تاوع البريتوريا تبليان هذا جزء أوكي جبته وحاول أو جبت عندي جزيمة هذا هم مسيك هذا الشيء حزب تجري سي جنا كوي كل تعمد كوي ولا جنا قصلو كوي دحنا سؤال خنا ما توم بالزومناي حو حد دقفتي أبزمت أمورالنا هم بقول لو نتمالسي حدا تايب نيرنا كم نبزم حو حد انتنسي يسايس مساكو اي تسامي دي ولا كانيو هم زي جنا نبل دلي خنا دنشي هم زي ما هم يجرنا نبل احنا كو جنا قصلنا كوي حوي جنا كل تعمدنا كوي واتقصلنا يخفلي بلدي بشعش على بلدي كافسناتهم موسم سلطة ودايا خونسنا برهد النش بعلو بلصقنا يمن ليوا بس أم كحمم دي هذا اللي خان الدنيا شيء دق برهد النش كن حتى إنه مالتيو فرح بلصقنا دي عيني فرح هذا زرات ايو كينات قالت طيت مرة يوسف حدا كيزي جبت حوي برهد النش مالتيو بلصقنا دي خاتدقف ويمسح واحد حتى كان عها أنا سي مش بلصقنا صريح خاسي حزب السراخ دحني لي حسب أنا وانا انت حجمتو تبلغنا ما قتلين ايفونو دلس تايدو المسيج أنا سي سمعني مكلك ركاز أنا سي حسب أنا دلين كامي كحوي قتلين ايفونو فيسبوك كيف كان يركب دن شيء يعني شايني مليسوا تقشي عنه لسه دونك خمس خامر ماليس كان أنا كم مكرو بيكاله تجري مكرو شبت إيه وندبي سلام موتا I know يا ما تجري وريها أبي حمس دنانا نكون تشاله يشوكا سلام وندبي دناني أحمد كارين أي أنت سيدي وعيد فلتر
ጨብጥ ሰብስቤ ፈለጥኩ هاي إذا أنا يسم لسي طبعا ما بيخبر هاد نشته قالت له تخلي خوني يجينيك أنا تاي دنيش تخاتم تعال دنيش لو أنا تقالت أنا عندي برازر جد يا دن بردنشنا برشم قلتي بتغطي شو كذا بردنش برهقل البالله أنا ساكتين ما هم يلا من دنيش يخسر إسخاء من ما يتحسبي لبيا ودنيش كو عالم زاد حنص يوم by the way widely عالم مقري دنيش يعني هذه مسلكة تسبسي تحسسوس لك عدنش مالت بس نعي قليل ميك حوي حنتي تعي بالك نقرك من زبالت فولتيقة شالك يقور اللهم دي في الله يزور أيام مستعرفة بتلاقي مسلم بر في تراخكم تاي مو تاي لوسو زي كحوحات مدقف أي نوسس حق من حوحات تدقف دما مالت حوحات خبلكاس هاي اللي حوحات قندقي فوق مايكو لازم مرة بقى كم صحوحات ويموتيز ولا كم صح تخفلت أنا لسي أنا كفتا جورا اللي مايكو ሶስት ሀምሳ ሰው ይዞ ቁጭ ብሏል እኛ አስገባው ብለን هو أنا مايكو أنا كفتا جورا اللي مبي بقى مالت أنا أفتح مقدال جلسي قال مجور لهم بقى أنا إني كان إشتي أنا يعني ورايا عند في رايا بمولو سنة رايا أكبر لنا تيك توك لاي ما هي حريق زيمو أنا مايكو لايك كوماندو نيوزي ودو مايكو نيخا مايكو ندحر كافت كوماندو اللي علي ندحر يقود أني للحاسة خوينا بك أنا كوماندو شقر أي العلن لا أخاط راح يخود حيل يزقبر يدات ما ترسخاقير الخولنا غير خانيها بك أنا عخاسي أتليس كافتو مايكو كافتو كوماندو اللي علي القبر خاني ليس لذا حسب أفتنا كوماندو اللي قبرني شقر أيد هبن مور نعخا كود غير حسب لا سوي واحد ونها ما واحد نود كاديو واحد كودي غاية بك واحد شقرنا خوينا of course ودي غاية اسمعي مايكو بزبايت قبل اسمعي اسكي بك واحد شقرنا إلنا نحس خوينا مور فوكس اسمعي بلصقنا شقرنا خوين دمو بك الجبرنا غيرنا بلصقنا خنود أو فوكس كنجبر لنا الحسنبر ناي بلصقنا شقرنا واحد شقرنا قبل خجن بتحبرت السب أما أخذ نخترف بس خير دنا الليو ديمقراطي بك زي تجارسي زي جيري حوحات زي جيري بلصقنا عفت زلنسي بك وات لا تناقر خص قص اللي يزبل تحسسبان لك وتناي حبشانا ما عندي ست دمو زي تمحاره معات نايخات حساس باسي سخاز بصح خل درجاس زي بصح معات النيو انا حوحات بوي يدقفهم وكمو حوحات بوي يدقفوا معنا بقى افلبو بصنديح موزيو بقى بتصقنا خطفع له ويلو يذكر خركه ناي شعبيه شجر اي نغركن مخنياتو اوريدي ايمنتي لي زحسبنايو يردك على دي ناي شعبيه شجر ايمنتيو بقى بلصقنا جن افتنا بلصقنا لكو انسالكو كنغرك كامو لنشاي نحنا لتاي مسيلك ابي احمد بلصقنا بني شعبيه كطف ايه انتي لو نحنا وقول لنا كنا احنا الشعبيه كطفينا ندليو አሁን በደንብ ሰላም ሰባ ካሪስ የማ ምንድነው የምትፈልጊው يا سابيتي نميكي سلام باليوم يتكتي ميكي سلام كل ديال خير سلام باليوم سامي ولا جرى إنها سابيت يا سابيتي سلام باليوم ما عري سابا كوجرات أصدوي I think busy مثلا أنا نكوا نحن نخيوي نحن يسارنا عمل لنا قويت أخلهم نحن يوي تأخذنا يا دمكيت نخوات متقارات بقى هو مكحونا قويت ريا نقصنا يفترنا يقيت نخوة تعمل فتيك يوي شنو محريانا يا እሺ ሓደ ጊዜ ጨብጤ ማለት እዩ መኪና ነበር ነግሬሃለሁ ያ ጨብጤ ጨምርልሃለን ከፈለክ ኧረ በእናትሽ እንዴ አንቺ ለጨብጤ ትላለሽ እንዴ ቆይ አንድ ጊዜ ጸጋ ሓዊ ጽናሕ በሓደ ጊዜ ኣነ ክናገር ኣለኹ ማለባሜ ካኩ ያ ያቀን የለ ጸጋ ሓዊ خبرتي هاي حزي بردنش مالتي
I think ኣረዳድኣኻ ከም ዝድሓዝኽዎ ወይ ብልፅግና ወይ ደሞ ህወሓት ሓደ ሓዝ ማለት እዩ ትውለድ ነበርካ ማለት እዩ ከም ትረዳእኽዎ I think ከም ዝድሓትትኽካ ደሞ ምስ ብልፅግና ክሰርሕ ደልየ ኢልካ እሱ ግን ብልፅግና ኮነ ህወሓት ክልተኦም ጀኖሳይድ ስለዝኾኑ ኣይፅግዖም ፓርቲ ስለዝኾኑ ተጠያቅነት ክሕቶት የደሊ ግን ሃምኡ ኮይኑ ግን بحد ساعة أمراج إيجن مس أبي خوينك سرح يدلي مس أبي خوين دمو تحتات النت غريبة يدولا تودا أنا الهم إيه مس بلتقنا يدلي مس هو حتى يدلي مدرس زينا وتهيلوهم ليتراوين مشلكة ليتراوين سي قصلكم يتحققوا قصلكم يتحققوا لهم كله ندحر مسو تسرح لها خوين خا مورت قصل ندحرت بس نعنع تحكوا لها خوين خا تخلي سمعيت اللو ماتيس تقراوي سأرادة أنا حد يخوني تبي honest بكان إشتي سمعت كفى بالخير ولا كهمزي قبل حسول لو هذا مليون مستوى لكن ترش تخلي خاف مالتي تردان أي نو نمرس أيخون خوي هاي نمنتها خلينا نقرفهم مالتي نو هو لكن خلينا هذا يقول لنا خكو يسنحل لنا دخون يقولوا لنا الشيء سي أو يسنحل لنا الصوتات سي يسنحل لنا دخون قايت لها عندنا شيء قلنا لك تأنح يقولي أنا لازم أسيلك على خولي من هيزرون هزاو داي أو يفوكس تدبر أتجف سلازي بحقك حتى تدخل وما تسلسل أستاذ خيسي هم يجري مفسر من تاي تستوصل نبي من تاي تستوصل يفضل الله واحد حد جزاكو تقاسي